السلام عليكم، كيف حالكم شباب؟ رجعنا لكم بمقطع جديد. مقطعنا هذا اليوم مثل ما قرأت بعنوان المقطع عودة اقوى glitch فلوس اللا نهائي. فلوس يا شباب، من خلال تقريبا دقيقتين طلع 20 3 25 مليون بالراحة. بس قبل ما نبدا لا تقصرون مع ضغطكم زر ال like والاشتراك وتفعيل زر الجرس، انشر المقطع بكل مكان، خلي اخوكم يستفيدوا. فبس انا عارف يا شباب اني قاطع ومقصر معكم، بس كان معي اختبارات وما قدرت اني انزل لكم، فان شاء الله راح ارجع لكم وما راح اقطع خلال هذه الفترة كاملة، واذا قطعت لكم عندي اللي تبونه. فبس والله يا شباب بحب اني في كلام، خلينا نبدا المقطع على طول يا حبيبي. طيب شباب، بنبدا بالمتطلبات. متطلبات هذا ال glitch: معك ال arena، ويكون معك تعديل ال pins داخل ال arena، ويكون معك هذا الدباب من موقع pins، كمان يكون معك داخل ال arena السيارة اللي حاب انك تنسخها او عفوا تدبلها، ويكون داخل ال arena السيارات مثلا سترامجيت او سيارات دريكسو. اذا مو حاب انك تجيب او تخلي سيارات دريكسو كثيرة عادي، حتى تقدر انك تسويها بسيارات مجانيه. حاليا خلينا نبدا بالخطوات. بداية ابيك توجه ال arena وتركب الدباب، واول ما تركب اضغط سهم يمين، وبعدين راح يدخلك الى مكان التعديل. حاليا يا شباب ركز معي بهذه الخطوة، راح يجيك اول خيار انك تطور هذا الدباب. بس يا شباب حاليا ابيك تضغط X عند اول خيار، وابيك تنتظر في هذه الخطوة. ابيك تضغط X مرة واحدة فقط، مرة واحدة يا شباب تضغط X، وبعدين جهز على زر ال home اللي هو PS 4 او PS 5. جهز على زر ال home اللي تطلع من اللعبة. حاليا اول ما تضغط X تشوف الفلوس انخصمت منك، على طول اضغط على زر ال home او اخرج من اللعبة. تمام يا شباب؟ فحاليا زي مثل ما تشوفون انا علقت وطلعت من اللعبة رجعت، بس انتم مو ظاهر امامكم. فحاليا مثل ما انتم شايفين رجعت اللعبة. المهم حاليا ابيك تدبل اكسات يا شباب، وبعدين اول ما تدبل اكسات راح تجيك بهذا الخطوة. حاليا نقدر نقول الف الف مبروك، سوينا اول خطوة. حاليا نروح لثاني خطوة. حاليا ابيك توجه لل checkpoint الازرق هذا، اول ما توصل عنده يضغط سهم يمين. بعدين روح يا شباب اختار السيارة المستربح حقك وغيرها مكان الاسترامجيت او مكان السيارة المجانية، السيارة اللي انت مستغني عنها. بعدين يا شباب ابيك حاليا تضغط دائرة دائرة وتوجه للمستربح حقك ويضغط سهم يمين، يدخل الى كراج التعديل. وبعدين يا شباب عدل اي شيء في السيارة، وبعد ما تعدل يضغط دائرة ويطلع من الكراج او من كراج التعديل. طيب يا شباب، حاليا نكون نقدر نقول نسخنا النسخة الأولى. إذا حاب انك تعيد توجه لل checkpoint، مثل ما انتم شباب شايفين السيارة الثانية تغيرت معانا الى اسم مستر بن، بس السيارة هي نفسها. حاليا لو حاب غير المستر بن حقك مكان سترامجيت الثانية، وبهذا الخطوات نكون نقدر ننسخ النسخة الثانية. توجه للمستر بن حقك وتضغط سهم يمين، عدل اي شيء بالمستر بن، بعدين ارجع وراح تلاحظ انه تغير الاسم، بس السيارة كما هي، السيارة مجانية او الاسترامجيت ما تغيرت، بس بخطوة راح نغيرها جميعها الى مستر بن. فحاليا انا راح ادبل جميع الكراج هذا مستر بن، فراح ادبلها وبعدين راح ارجع لكم. طيب حاليا يا شباب بعد ما كملت دبلت جميع الكراج وفلفلته مستر بن، مثل ما انتم شايفين جميع السيارات اسمها باسم مستر بن، بس السيارات هي نفسها الاسترامجيت ما تغيرت. فحاليا كيف نغير ونرجعها جميعها هذه مستر بن؟ حاليا بيك تفتح start، تروح اونلاين، تدخل ال server خاص او تغير ال server، تدخل ال server خاص او عام، ابدا ما يفرق معك. يفضل شباب يكون حقك respawn last location اساس ترسبن داخل ال arena ما ياخذ منك وقت. قلنا يا شباب داخل ال arena، حاليا نروح نشوف اذا تدبلت معانا مستر بن وتغيرت. مثل ما انتم شباب شايفين هذا الكراج جميعه كله مستر بن تغيرت، مثل ما انتم شباب ملاحظين. والسيارة الوحيدة اذا انت دبلتها غيرت بدلها سترامجيت او غيرت بدلها دريكسو راح يتغير سعر مستر بن، والسيارة الواحدة من مستر بن راح تجيب تقريبا راح تجيب لك 4 مليون يا شباب دولار، 4 مليون دولار تقريبا في غضون كم اخذ مننا الوقت؟ الوقت ما اخذ والله يا شباب، ال glitch هذا ما سويته ما اخذ مني حتى ال10 دقائق. فحاليا انا راح ابيع جميع السيارات هذه مثل ما انتم شباب ملاحظين، راح ابيعها كامل. تعالوا نشوف، ندخل الى كراج التعديل ونشوف السيارة الواحدة كم راح تعطينا فلوس. زي ما قلت لكم من قبل راح تجيب لنا تقريبا 4 مليون. فحاليا ندخل الى كراج التعديل ونروح خيار ال sell ونشوف كم راح تجيب لنا. مثل ما انتم شباب شايفين 3,800,000 دولار، يعني شباب حوالي تقريبا 4 مليون. فنبيع جميع الكراجات او السيارات وبعدين راح نرجع لكم. وبعد يا شباب ما بعد اخر سيارة صار عندي 23 مليون يا شباب، 23 مليون وبعد تقريبا 7 سيارات. مثل ما انتم شايفين يا شباب صار معي 23 مليون وباقي معي سيارة اقدر اروح ابيعها. فيعني يا شباب ال glitch اسطوري. فالحين توجه وانسخ ال glitch او ال glitch هذا لخويك وخلي خويك يستفيد، فانشر المقطع بكل مكان، خلي خويكم يستفيد. من هنا نقدر نقول يا شباب وصلنا لنهاية المقطع، اتمنى المقطع عجبكم، لا تقصروا معي في زر ال like والاشتراك وتفعيل زر الجرس ونشر المقطع بكل مكان. فبس كان معكم اخوكم ياسر او دراكس، في امان الله او مع السلامة.